indhaha la xiray, garbaha la soo qabtay, katiina lagu dhujiyey, gaariga la dhigay, si socona brofay. Waxaan kula ballan ma xusta leeyahy, waxaan ka xustaana dacweynaay, na dacweynaa ka xustaa labadii kalena way ku dareen bis adiga maal mugdi ay keeneen. asalaamu calaykum ikhyaaray kusoo dhawaada hanoolaato, aniguna waa yaanla xuseen cabdi. waxaa sharaf weyn ii ah in magaalada nairobi xarunta waddanka kenya aan kula kulmayo doctor cabdiwahaab sheekh cabdisamed oo ah aqoonyahan soomaaliyeed oo degan waddankan kenya. dad badan oo soomaaliyeedna aada u yaqaanaan markay timaado afkaartiisa iyo araadiisa ku saabsan xagga siyaasadda guud ahaan soomaalida iyo gobolka. doctor cabdiwahaab, aadan ugu faraxsanahay inaan ku kulanno barnaamijkan. waxaan jeclaan lahaa marka hore in wax kaa weydiiyo. dad badan oo soomaaliya ayaa aada uga argagaxay afduubkii kugu dhacay magaalada nairobi, bartameeda laga afduubay oo ahaa waxaan la filaynin. arintaa haddii aad na xusuusiso warwarka soomaalidu qabaan markaad eegto iyo xaaladdaas waxaad ku tilmaami lahayd, maxaad nooga sheegi kartaa? horta marka horeyso maasanta ayaan le, waxaan u malaynayaa dhacdadani waxay ahayd dhacdo runtii fajicisa noqotay oo runtii ka yaabay ummadda soomaaliyeed iyo dadka reer kenya dhammaanba. waxay ahayd dhacdo lama filaan bay ahayd, waxay ahayd dhacdo runtii xusuus dheer igu reebtay, iguna kaliftay inaan ka qoro buug. hadda waxaan maraya jabtirkii afraad baan marayaa oo dhacdadaas ku saabsan doonaya inaan buug ka qoro. horta waxaan guud ahaan u mahadcelinayaa ummadda soomaaliyeed ee ku nool meel kasta ay dunida daafaheeda ka joogaan oo runtii qeyb ka qaatay bresharkii yacni xoogga lahaa ee la saaray in aniga laysii daayo. waxay ahayd runtii fursad ama dhacdo midaysa ummadda soomaaliyeed meel kasta dunida ku noolayd. waxay ahayd dhacdo soo saartay waxa weeyaan in waxa dhacay ay ahay wax runtii aada iyo aada loola yaaba. waxay ahayd September 8-deedii amin aroore waqti hore arooryo hore ayaan gurigay kasoo baxay 9:30 meelaas ay ahayd, inaan saaxiibna ayaan ballansanayn oo la yidhaahdo maxamed ingiriis iyo nin kaloon qaraabahayn ayaa waxaan ku ballansanayn maqaayadda laga afduubay horteeda. maxamed xaaji ingiriis waa nin runtii dhalinyaro ah oo soomaaliyeed oo markaa martiir iyo ahaaniga. marka aniga marka ma filaynin, gaariga ayaa runtii aan baakanka dhigtay, si tartiibaan u lugeynayay. hal mar ayaa waxaa iga hor imaaday, laba nin ayaa hore iga imaaday, laba nina gadaal ba iga timid, midna wuxuu bilaabay markii inuu baaritaan ku sameeyo jawaabkiigii wuxuu ku jiray. marka kadib garbaduub madiiq ayay qabtay, midna gacanta bidix uu qabtay, midna gacanta bidix uu qabtay. adigu waan dagaalamay marka, waxaana markii inaan tuso ummadda soomaaliyeed dadka markaa agaar ka dhowaa in xoog macnaha laygu afduubayo. marka waxaan isku daray qaylo, sawaxan iyo dagaal aan isku daray marti. marka kadib dadkii marka way soo xoomeen, marka dadkii marka waxay fiirsanayaan shan nin oo hal nin la diriraya. ugu dambeyntii waan ogaa inay iga xoog badinayaan, laakiin waxaan lahaa signal dir ummadda soomaaliyeed ama ummadda yacni kenyaanka ah ama ummadda macnaha yani dunida ku nool inaan u tuso in macnaha yani afduub lagu kaxaystay. marka luqaday ku qaylinaysa english sawaxili waasan ku qaylinay waay. marka adiga markii dambe waa iga xoog badiyaan, gaari bika bay geliyeen indhaha iyo duban. marka 35 daqiiqo ka bacdi waxaan imaaday meel yaroo macnaha waxay geeyeen oo qol ah waay, qolka intaanan gelin doctor. ahay, markii aad qaylinaysay oo aad mataqaanaa qaylada aad waday, dadkii kugu soo xoomay wax soomaaliya ma ku jireen? wiil baan arkayay maqaayadan u socday iradeeda taagnaa oo hal wiil soomaaliya indhihiga qabteen, laakiin inta kale waxay dadan soomaaliyeen bay ahaayeen. wax far dhaqaajiya ma jirto? ma jirin, waa fiirsanayeen waxa kaweshka nimanka way hubaysnaayeen, dadku way baqeen. marka nimanka marka ma dareys ay wateen mise qoryo kaliya wateen? nimanka dad dadacad bay ahaayeen, nimanka dadacad bay ahaayeen. marka qoryo wateen? hubay wateen? qoryo wateen, ha bistoolad wateen, ha bistoolad wateen. waay, bistoolad waa la arki karay marka? haa, waa ma qarinayn, ma ay qarinayn, gacmay ku siteen. waay, waa kula tageen marka? waa la tageen, indhaha ay xireen, kadib waxay geliyeen qol yar. imisaa lagu waday inta qolka laga gaaray? 35 daqiiqo, saacad baan fiirinayay, 35 minutes ay ahayd. marka qol yar ay sooreen, meel yaroode guriga bangalo ah ayay geliyeen. marka
جرجات مركو أن فوري أن حسابنا جرجات مكان داعي حيرن قربي هيان إن جرجات مركو أن فوري كوي طبعا استياس أن كتري كدي بقول يرو حفيسة وقول يرو كل دقيقة قول كاسير وسيل يرويان ومعنا وح كل دقيقة مركب مسؤول بريه وسيل في كونتينا هاوي لكوا و 5 by 3 meters مركو حيا الماتريس 4 by 6 أيام واي جودري جودري ها واي إن حفيزك حيا الكرسي إلكتريك شير أيام إلكتريكال شير كرسي كورنتوكس بس كورنتوكس بس ها يو بانجذ وحلو جويو يو لو حلو غرام بيو بايبس حلو غرام ويل مركي نهلا قافر مركا نهلا قفرها واي بركي لو توري تصبح هذه لحظة ما يلمل جاري سمكي مركا ديجا مركي هاي ده ديجا ستة ساعة aya niman iyo maadeen dhaqtar ah iyo laban kale ay imaaday ninka dhaqtarka markii jirbka markii xiga gaareen markii aan dagaalamayay jirjir ka martay macnaha oo gaariga ayaan jirbka ku dhuftay daaqada miya furay daaqadaha markii daaqadiga fureen jirb markii aad hiday markii xugo gelinayeen ha jirjirki irida ayaan jirbka ku dhuftay waay marka xugo markii jirku ay rabaray لف ما يجيبين لقمن تجاي حوا ضاع جاري مركوا جلبك ما جلبك لا هو برسين هاي لكن إن اقترف يعني ما ذوي بوفي يجيبو فيه ووحري مرك ووحري مرك إنك إذا اقترك ها دقيقين إيش يا جمارتي يعني هذا يعني ما حيست برع مية حيست مس الدولة ده حيست قال نوع عنكو جرا مك ما قرن كري وحياة فضوبيني برع دي هني هند ولدي أنا أقول نبريه مكايدة. وإيش يا مركين أيه النارتي ده؟ خافتوا إن أيه ده من هذا. بس وإيش يا وحوي قاعد أمانك وجد تاويلي. دولتنا ما ديهن برا عندنا من الله قاعد أمان بتك وجد تاويله. مركا. شو هالش مركا ويديني سه؟ نك دكتور كه. واي. حركة بعد نك رأي ماضي. لو بدنا رأي ماضي من نور مركا مركا خلاص مركا إيمانه ما نتكوبات. إنده يقوي فرينهين وأركيا. labaran bay hayeen marka su'aal ugu bilaa marka xiriir aan halkeed ku dhalatay nin noocayba tahay halkeed ka soo shaqeysay maxaad ahayd everything marka race regulation noloshayda qasab ku saabsanayd way ga tagay kilabaad adu wuxuu weydiiyey maartii yani wax barashadeedii marka waxa moodayn ay koobi ka haysteen yani dhamaan wixii aniga waxay degree aan la kulinay koobii ka haysteen mudda maartay marka rag macluumaadkaaga hore u hayaahayn waa ka muuqatay ila had way haysteen laakiin in xogo maartay yani niman waxay ahaayeen si oo friendly ila dhaqbay ahaayeen intaan ku jiray meesha lima garaacin lima dilin yani lima handadin yani si tartiib ah dadku waxaan isku hayn waxay ideology u ahaa diin isku baan hayn ideology baan isku hayn marka hadan soo koobo waxay ma laakin iska revolutionist ay bilaabeen in kaan sameyn kare inaan tahay anwaas marka waxa kala hadlay afkaar iyo aragti aqbtidii waxa aragti qabay galdeeda ee tagen maanta labaad ee su'aashii markii ugu horeeyay weydiiyay markii laga baxay yani ee yani my personal data ama my data yani historical background of mine markii laga baxo su'aashii wari weydiiyay waxay ahayd Do you have a personal differences with Prime Minister Obley? Because I have no idea. I don't have any. Wa khilaaf shakhsi ma idin ka dhaxay adiga ragal wasaaraha. Ha. Way. Marka waxaan nahay waxaan ogaahay ma jiraan ku idin ma baqaan ku idin kaani guriga lama kulmin. Marka laakiin screen kan baan ka arkaa ku idin Prime Minister. Ya ku jiraa su'aashaas. In minnik ma dhargi waxa su'aalay weydiinay. Ugu yiri why you against the guy? أنا بقول حقو أنسى ذي حاسس لكل وقت تكتين بس هو نقول نيس لكن هو ما كهرتا أيديولوجي ده دام سنت حقرينين حد اللي جاي أنا أعرف نوع أي أنا ولا ما كنت من أقوله لكن إن مركز في ريسيد يعني إن جوفنا سيستم أقول بدن أقولها ما أقوله بي تو ليفل بوها ديوان from B2 level to prime minister hande oo arina laga fiirsanin hayalay ee governor system wuxuu baahan yahay barasho u baahan yahay qofko inuu baabna secretary soo noqdo qofko inuu ambassador soo noqdo qofko inuu yani
يعني ديبتي برايم مينستر نقضى أو برايم مينستر نقضى أو وزير نقضى يعني شنت يعني قف بس الجوفرنس سيستم كأي إنجي وال واتو ديفرنت إيشيوز جوفرنس سيستم كحب بهاي برش وبهاي موي بهاد الكور مارتي يعني بدوحينا موي أيا نمن حكا كان إنجي أو وبهي دريم تيم وبهي مركا وحكو جي رجل ليكي لين لي ذا يعني لين لي ذا تيتست تيكون إن لايو نيكوني إن لي رايو وابد نايل إن فات يعني هو حيكدر نايل بدات كي أو سيفل سفر نتيجة صامر ودنك أي أبو كسي حمابا مركا جفنا سيستم كحوب باية مركا برش وباية مركا يجا أصاد وفسر يسا ها أصاد وفسر أكو يدير زاش ها مركا حيري أرنتا إيدا ننك مركا حيني from B2 level to prime minister حاني هو بروميشن الآن ولي أدوك لغاري أنخوري مركا إنو يعني يعني وحاوة the guy is naive inexperienced and totally unfit for the office totally تسا كتري ها مركا سيوا is naive أنخوري ويري مركا حانا نيف عكوي هاي بقش دووري وكتك يودنك السعودية العربية so prime minister deputy governor سعودية استغير اسي بروتوكول تسا the guy is how naive it is أنخوري experience unexperienced why because وحانا from B2 level to prime minister just you can understand from the CV total and fit يعني انك يمان صومالي حلين على السمت تبحين لانو ما كان كوري وفكرت داني انك قبا وادعي كرتيني غلطان تاي لكن that's what I believe مركا سواج كلا ويدو حيث why are you supporting فرمانجو عمري فرمانجو هانا is the best among the western انت سعود هاد سعود صورونا كوري انا that's my understanding to him انت دي يعني جفتو انو سوق وكروينا مسينا كوري وادعي كرتيني غلطان هاي وديك تفهم كينو قلدين وديك تين ان نقوم بدون اورهين لكن يعني اس اناليست انا بظبط توس بظبط الصومالي بروتكس انا اي ثينك ذا جاي از ذا بيست سو فار انا يعني كوربشن حقوق كوربشن وبوب بدل ما سمينا او دين كوربشن بدل سمينا ما اي ريمبر حاري وحان حسستا مارتي يعني ان وحان حسستا بني دي ان برايم مينستر ان ماليزيا ايا وحو مرتقادي اردوغان يو نقول عمران خان يعني كونفرنس كدعي كولمبو وكوساب سنا اورجانيزيشن اوف سلمان كونفرنس مركا ان برنس سلمان برنس سلمان ام بي اس محمد بن سلمان ايا وحو وشيغي برايم مينستر خان انو كقيب بلن دورشاداس انو شركاس انو كقيب جلين هذو كذا قالنا يعني إنه عيرين دهونا ده كباكستانيين تاع كنوا الودن كالسعودية مركا ودي ذا مركا إنه كذا قاله أردو قال مركو حيرو الصومالي وفقرية خدني بعث بدنك التاجن تاعه وإلى حال كذا جاي 60 مليون أو برايب كذي ده السعودية سد مركا ده قا ودن الحب له نقول باوا يعني من يعني مارتي برينس وكو يريك وكو يريك راوي لكن الصومالي واحد مصلحه ما في ريال مصلحه جيب قضي في ريال قب كودو مصلحه جيب انا ما هيك يعني مصلحه وحكه ethics and morality you know you have to be you know if you are if you have no ethics and moralities is another case يعني you have to be a border واي border you are another other african مركز اسا وشرحي صح اسا بدك تشرح صح صار عادات لا مركز وحنا انك وحنا corruption بدون ما يقانا كوري إن سكورتي بوديسي إذن سكورتي حواء حبوك غبتي أو عيدة بوديسي إن وحيباك رونتي سيستم كان معنا شاك عن بالانسيق ومعنا يعني ومعنا يعني دولد مش عيدة مشاركو دي يشغالي مشاركو دي يمامتي يعني بانكين سيستم كان حواء وين حقا جيه ولي إنكستو واحبا دميني لك واحبا دميني غبتي مركي صوفا إنتان صو أركي وحمود دان يعني that true my understanding to him إنان منها يعني سلي هاي السيقا وغرون مارتي ان قبل انه حو يري ان واي دونت يجي في حب حو يري محد ما وقت سي سويري الليست يعني او مارتي يعني اس لو كلا برت لو كلا برت واه مركو حايري بوق لها كارين اي قرتاج الاوت اوف افريكا ليرا حجري نين معناها ليرا نين او حجر صوماليها مركا غفني انجريس كي ودن كان مغارده نيروبي ايو هو ها كوك كوك بو ها انت كريم اه انت دو كريم جري ninki marka luqadda greeska uu bartay marka fasax uu qaatay berber waa ninka ahaa fasax uu qaatay marka wuxuu aaday marka wuxuu yiri berbera loo bilood fasaxaysay
فسحب على السيء مركا مركو بربرت تجي مركا نك حول لغة إنجليز كانوا يغاني ما يكريان ما يفتسيت على غيري وفروم كوكت ما يع مركا جبنا إنجليز كها حكومة نيروبي أي مركا بلدي وقوي لون جي سوماليلاند سوماليلاند بروتكتريت ألو بدل مركا سو جبنا مركا حلقة وحل استعمال أي نقولون كويا لبربرة مركا بربرة مركو كسو دقيا سودوينا مركا كوجي بسود وين أي معنى وسلسلة دي وتمار وميرة ميرك يا مركا المية مركا يعروتي هواين كل سعد ويجنك يهواين تسوى يجنك ويجرنا يعزون تاي مركا دي سوا كوج بينا دي سوا كوج مركا تو كونتين دم هاي كوج قات مركا تام من تسير كونتين غيري وار وإذا دي جاي سامي يا إنزين عايز كيس كذا دعية بدل كذا دعية مركا قصوا برضو والوي قال from مية to كوج وارقنا from from كوج to مية وارقنا from بي to level to prime minister وارقنا مركا أنا قال أنا قال إنه يعني باين إذا أنا قلت عادي لو أنت يا بركوتري أنت يا كويل ساس يكون باتي ما أنت لبات waliga magnaadi maalin sidaa laga magnaadi maalintii saddexaad baliimid maant kowad labaad istoodi arbaa ahayd khamiis iyo jumaa laga magnaadi sabti waliga magnaadi hadda markuu waxa laga magnaadi regional politics laga magnaadi waxa la yiri why are you supporting abi ahmed hal la tikola ku qortay nation ka mid kalaad ku qortaa la imaashii liidada ishe muxuu aha ee nairobi lo mantali markaa hari in TPLF 27 years ay Soomaa ay xukumeysay Ethiopia regionka muddo xukumeeyaan waxaan dhahay waxa uu noqday disaster Somali the Balkanized Somali Republic into clan states they massacred literally every community in Ethiopia amhaarade xasuuq geysteen oromade bay xasuuq geysteen waxay xasuuq geysteen maarta yani Soomaa yani maxuu aha yani إذ يعني أمحارتي أورمادي سدامادي صومالي عفرتي قفل عصوغ المالي صومالي نويكل قوين با دي بلكناي صومالي انتو كلان استيسان خيري مركا يعني مددي حكومي وحيان دي بروتول بيانا دي بروتول مركا حتى دي سو نقدان بانتو تي بي لفيس دي سو صوغلين سو نقدان أمحارتا ما أقبليسا صومالي دي ما أقبليسا أورمادي ما أقبليسا عفرتي ما أقبليسا مركا محوغا لكو أدكو هاي نيسان خيري مركا حوغ مياتكو هاي نيسان maayeri dad xuk ku haysaan waxa dhacay markaa ee dagaal suuqay dhacay markaa massive refugee dhacay 10 million macna yani oromo ah ayaa keen soo galay suuqkooda wata ama security structure wax u dhimaayaan 10 million oo macna oromo markay soo gasho keen soo gasho wada kura 4 million u yahay marka awa security structure ay dib u geysanayaan oo ognaan dhahay booyale marsabad siyoolo ila tarifa waxa degan oromo weyna the same language ku hadlaya marka literally aan qabrigeena qodayna martaas maamud weya mid kale waxa weyna day haday gashaa annada 10 million Soomaali ay gasho demographic Soomaali inay bedelaysa maartay Soomaali hadduu waa wadan macna hal qol hal qodko hal naqal leh macna waxa weey hal culture leh hadii marka waxay noqon hadii 10 million ka lagu soo dara marka luqadda Soomaaliga ma noqonaysa luqadda kaliya ee wadanka laga hadlo dadku macnaa waxa weeyaan in dalka macnaa waxa weeyaan security-gisa waxba dhibaato gaarayo hadda al-shabaabad ka cabadeysan boqolaal waxa soo baxa shabeh waxa soo baxa organized gangs soo baxata marka the entire region will be waxna panic noqonaya marka that's why I'm supporting this guy at least you know Toby in April saamayn inta laga ku yaran kartaa meena gobolka hadda 110 milyan oo qof oo kala burburay inta in laga wadanka dhibaato geysan kariyaan wuxuu yiri why are you supporting size of what would size oo anday sahiro to me sahiro hane size of what hadu abisa abu hadu abi kalmayn lahayn abi hadu san kalmayn lahayn maxay yiri nimanka la TPLF waxay soo dhaceen 80% total hardware military hardware of the entire country qolki ba sidda military hardware dana soo qaateen waay qalabka military ah 30 billion ay ka xadeen waxay ka xadeen qasdaday ka xadeen marka hadii marka asagu usan kaalmayn lahayn 28 maalmood ay ku qabsan lahayn Ethiopia
طبيعي مركا دي أدي صوبة دعضنا قبط دي نهوري لها مارتي مركا إساية إزاهيرو وسو كالبيي إلا مركا نمان كان وجبيي سي مركا إتوبي أبد باديو صومالي أبد باديو كينيا أبد باديو جبوت أبد باديو سينوس أبد باديو مركا سيولي ده قاي إزا ديكتاتا Why are you this guy? You know, the guy did it. Why are you supporting him? The guy is a dictator. Battari, Prof. Oliver. Why the guy is a dictator? Aidi, you were in Museveni with Hukumai, love Sudan Lesson of Hukumaya, what the Uganda. Paul Kagamo Hukumaya Sagalet Watson. Smile Amel Gelo Hukumaya Lavel Watson. Makafuli, two sentiment of Mashu Handa Wokushukte. Dalkan Handa Yohawayan. doorasho lagu isku khilaafay ka dhacday waligaa ka dhacaysay regional authorities has no moral authority to bridge science marka kuwaas maxaa ka dhigan daay darling boys of the west kana maxaa ka dhigan daay dictator ka dhigan kuwii marka waxaan daay africa waxaan waxa jiraan daay in hadda 40 years ka istaba nin oo xukumaya in muxuu aha dictator gelin 40 years ka istaba francisca ayu degan yahay ninka la ii sheegay cameroon ninka xukumaayo wuxuu xukun qabtay 1982 nis iyo marseille iska degayaan marka doorasho ay socoto imaanaya faransiiska ka kalmeynaya marka ana fed up the double standard of the western world fed up marka uu qosli marka uu yiri this guy is a ruthless academician من أن أملي ما كايد إندها يحرم رأيك أيه ما كون دم إندها ماركة إندها يحرم دي بعدين لقى يحرم ها مارك هو روث لسنا كبديش نومه يضل نيد حتى أنا قل على ويري وأنا وحوق بقى شيء كروه حويري إن سواش كلو ودي حيعيد قدر محكر في تاسوماليا قدر وحنا داي they want to raise status as a world stage حي سوارك تاني إذا إيه إنه قط بسمك marka waa wada yar oo runtii yani aad u yar daliban ay ku guuleysteen mareekan ay dhaxdiyaan marka they want to you know to raise their status in world stage duun greeso arkan wadan meena yani wadamada ka shaqeeyo plus beeradinisa masabkooda caalamiga ay kor u qaadanay kor masabkooda caalamiga ay kor u qaadanay Soomaaliga sax kaas weeyaan waay in imaraadka bay karaan buuray wadanka Soomaaliya waxaan dhahay imaraadku waxaan dhahay waa organized gangs aan ku yiraahdo waa ruthless waxaan dhahay business people maxay yiri in haqiqatan aan dadka barbara konton iyo 100 kibay qaateen 19 waxay siiyeen aan leen markii la yiraahdo Ethiopia dadkii wadanka u dhisan waxay siinay 30% but very unfair that's very unfair hadii mana ay doonayo Soomaali waxay siinay hadda 50-50 kala qaataan yani waxay ahan leedan kor waxa weyn baa ahan leedan boosas etagen 45 years 40 years ma garanay 45 or 40 years list bi qata dadki waxay u sheekeynay meeshaan meel berber ay waxaan leeyahay boosas 100 km isu jira marka fiiri bad markeen laba tikado isku akaya la dhisan hata soomaalidu waxay gareen waayeen common sense waxaanay saxayaan marka in dadki marka dhulka u deganaa marka waxay ku qasbeen inay degatooda sameystaan ugu guuraan ba garacad meel la sameystaan ku yaraat ka guuraan maanta waxay doonayaan Jabal Cali inay sidubin oo meena heba Soomaalida maadaama strategically located yihiin inay degada Soomaaliya xarashtaan maadaama Soomaaliya ay maray saherka ugu liitay marka waxaan dhahay Muqdisho Brawa ee Hobyo ilaa Kismaayo inay socdaan beerwaan ninkan xukuumadda hadii ma ka jirtaa oo ka yara hoostaagta ku yaraat taas marka waxay keentaan marka in hamigoodii higsu wadi marka la istaajiyo marti literally waxa dhawaa business people they are ruthless aan ku yiri waxaan baynayna maraha marka waxa ugu yiri in turkiga buu soomaaliya ka rabaa waxaan leeyahay turkiga wadanka ugu fiican aan ku yiri soomaaliya waa honest partner soomaalidu waxay leedahay waxa soomaalida waxay leedahay a lot of partners لكن مرك لكن مالها a lot of friends إلها ذا لكن honest partner مالها this is an honest partner هو ماذي one of the biggest military facilities وكفر تحمر you training Somali soldiers
تكده يوم مارتي يربط قهد بامولايا maybe 40 years or 30 years I don't know حلو ليش مركا صوبال عودك بقبا it can balance the internal politics of Somalis so أود أن أقول فعلا صومالي ما أدري ورنتي خوب صومالي سي مارتي historical يعني وحكد حيان يعني ليش الوحكد حيان بس بدأ وحبير بركا أوكي التاري جبلان ده سوقوينا جبلان هذا سوقوينا أوكي يقدرنا كور هذا that's a blessing from God أقول it's a calling from God ميلك التنا خويري شن مليون من لح مليون الصومالية أتكين قصوت أرتين صدح مليون برد واه يستعمل أنت مركز السوق يبغى 10 مليون ده ما أنت كويت استسق أنا مدعي لك عنه هذا يوردين دولار رات كويت وحنا حب هنا كذي فايس بريس ما حب هنا مقابلة جيران كنا كابت قصوت بسنة يا كده منو حنا أنا مدعي لنا وانا يدي very good بلا نقول بليس do it قال إنك أنا عمرك نك this is a ruthless analyst oo qadan kari way way oo qadan kari way marka uu qoray waxaad dhahayso oo qoray waa qoray waana duubayaan way kamerada tilmaash kamerada tilaha way marka walakin way la maamilan si fiican ila maamilan si in academic oo meena yaani aan xud leel maamilan iyo daawo ay ku kuma dibeynin يقول مدة بين مارتي راشين كوي كلا كذا معون كريم برا because I believe مارتي رام حرنت هاي حر هاي انسايت يا برا ده هستي the figures في الانسان عيا عيد واحد حنا من هنا هنا يديريان أنا نولاين واقع لكن وحنا صلاني كورونا كارت كل واحد لقى قرا وحصل حاس كذا واي حنا برا فوق ده وحنا برا فوق مسافرين يقول فوق مسافرين يا حاجة تيجي نسنا كبير صوماليا وفعتنا للصومالي وحنا بالكنايست. شوفك استاذ حي علن كتاجت كبيري هوها. تولد دي مارتي. جبلان جفدا جفا كتاجتي. وعلن كتاجتي. بنتلان جفا علن كتاجتي. صومالنا جفا علن كتاجتي. ساوث ويست جفا علن كتاجتي. جفدي مش ما بدك تناري. صومالنا ما بدك نوى. The highest and antega وجيرا كبير. مش هذا هذا يمسافر كتاجنا وجير. Because Somali Republic is no longer exist now. But Balkanized Somali state we are. Or قبل كستور تولدي سالك كتاعي. مركتي كيري سالكيري. That's why Kenya وحنا هو state. But they are struggling to form a nation. Nation كده ما يقانا نقول. Because the nation in that ground like then Somali كم زفرة ما ده نقول. Somali وحنا هو nation, but they are struggling to form a state. يعني هو nation لكن state كبيلاهين. نوع state ده قادنا ينا يدك الله يا. فرر اي قاتان وكونفدريشن اي قاتان وحاول ديفولس فوق اي قاتان بالكنايز ستيتس كان معناها هذا اللي ممبر ستيت كليس يوروبيان يونيون وكره هذا يوروبيان يونيون ممبر ستيت سما مساسو كاين نغنيان يعني هو فيري كونفيوز يعني ديفرنس سيستم هذا باتك هيستا ستيت كاين فوم غريان لاك وات كان وي ستيت لاك ا بروكن نيشن انا بيكوز ذات ايما هذا سومالو كوم سفرنا بيكوز تولد وورا ددك دغين وحان هو هو جوست ددك انا كل مره ددك كلا كل ددك ما غني سب واي هو قصدي بك وخرت يا بير رايد ولا التاري سي يعني سيفلايس بان اللي ورا السنايا واحد اللي يقول بحد قد باي مركا داديد واحتراميين مركا على اي حال وقد دبيتي انت قد دبي سعيدان صبحي صبح بعد الصبح شيء هنا بروف يا لاست وات ترى ودم هذا كبدها واي مركز انا مي لاست وات وفوات كبيره لاست وات اوف ماي لايف اور لاست وات اوف ماي كابتيفيتي كان يو بليس ذا فريش ذا تو واي ات كان بي بوث يو كان بي ا بوث يو لاست وات اوف ذا اوف يور لايف كاساني اوكي ودنك حاله بربرنا دلك انا بربرنا كويري واي قد كان افضل بيسان كان دعى كل ودلك وبربران كبير دلك هلو ترو هو بس عطا معك مفاهم كل سيدان ابي بدقن تركي بدقن المي هي بدقن اني نقول لكم والله امر الله هذا مركه وي نوت انترستينج والله في وير مركه واحد انا كمان نقول شعله تيل مي يور لاست وورد اوف يور كابتيفيتي حرمتي السعوديه تركي جايه If you have any issue against me, take me to court. That's why I stand. Why?
أين أمريكا؟ أوكي فاين صدح شيء صدح شغلي ميديا لادين ميديا لادين كلا لادين واي هنداوين دول دداوين disengage from Somalia that's all أمريكا هاري إن ذي ما دعوين هاي لكن لو بدك كله هنا سمعن دون بوجان فيه وحيدا مركا مركا ما أنتي نسيتين رجنت وحيدا مركا سوف سوف فكر كنوقو تمارو مركا جامن وكين بس كل كلي قولي بقى ده هذا اللي نسيتين رجنت سان قيسا سان نمري بقى ده مقدار كمان هذا بيني دبي ما دين هذا مريت هاي الله بس ساعة وهبيني ما إن ده عليه هري كربالي سوف كتينا اللي قولي جي كاري اللي رح ديجي سيسو عن بروفي وحن كلبنا المحسط عليه وحن كحسطان ندعوينا هاي ندعوينا كحسطان أبو ذي كلنا يقدر بس هذي مال مقدية كينين بالعقل أبوكونا يسيان مكحيدان كعسكتك مركة أبوكونا وشلو كينيانا ها واي موت بيغان صور رعي مالك وديان نتقى مكة محس مغالد ها ماش مغالد ومباس هاوي واي إنها روكا حردنا مركة مركة إنها يقفرين مركة حتى بروي ما لكم مجين مجين وعب سنية واي تلفون ذي سؤالين بس طولي نوتي إنه يسؤالين بس طلع مرك وروتي لكن رح يكلم بهن ماجازينك رصاصت واي بس مرك هسي كان دقائق يوم واركي سامرك ها يعني يربى يسوع بس بتصور ماله كوجرة يسوع دي إلا وحويك يعني وأي كهري بقى كهري وأكو موتر سرع يقوله أيه ولا سؤال مرك موتر رعوكين ها Somali waha. Somali waha. Gari kasi tegai your number kisi waha marke. Waha marke. Ani yana gadafi hati li mogule. Wata ansorra ayy marka wa asko sobha. Hafada nima gafir sabi nima. Kasa anu soo galay adiga faraha maalina uktaksit kiriya marke. Sita marke faraha marka adwina nungu shagay. The whole world will handle marke. Twitter, Twitter ukule marke. By Twitter marke ukureba. After one hour how like all the media house wa guri yurta hurdubna ya. All the media house. مركّة أنا يلا مهلين شو ما بس كده نسي شو ما كده. مركّة الساسة يفتوف قها. واحد يشوف هذا الطوار مركّة. محاط أدي وكم معناه يصير سبب تفتوف كان. سيدا يقرتي جريدة اللي هذا ستاندرد. وودن كان كسب بحدا. أفتوف كي واحد جريدة كده ديسا. ومعلومات إيه شين إلى وداكتي. أنا معلومات دير أيام معلومات ديرين أنا نحلي إن حفيز كبرايم نستلقى السؤال بقولي إن الدولة ذك لكل غلاير معقول ويا لكن لو بحية يصدح بقولك من الدولار أنا جدل كي أنا كلير ما هي أنا جاي فرح معلم ليه من كلير أحمد ناصر والسيني اللي ويا أي قرشها كوجري مركان صباح هي أرتو حيدها نصدح نن أيام فريم كودرين أحمد ناصر وشيك فرح معنا وشيك هذا واحد كودرين أي جوجو أيام هاي كان ماشي أنا يمان طولا واي أفن سما مرك فريم الوجودي بي ها فريم واي وانو شيك لو هذا وانو شيك مرك جاد سلا ده مرك سببته جريدة كودا يا سنتة واي جريدة مرك حي قرتي إن أنا يكدم بيسين حي لقاه بالحفيز كبرايم نستها een markii aan ilaa qabtay 120 kun oo doolar ay ku bixiyeen qorshaha waxa marka seelka leegiyo oo marka wareysiga hore laga duubo way xaqiijiyaan inay lacagta kale bixiyaan 120 kun oo doolar hartay 120 kun oo doolar hadii markii ay bixiyaan taas marka waxa dhacday inay la daahin tii markii waxay keentay marka out cry bay keentay out cry maxay xigeenaya murkaayigu ay leeyihiin cadayd waxay wareysteen dad badan oo ku jira maarta yani dad badan yani security agents ay wareysteen oo waxay wareysteen oo dadkaani afduu qaar kamid ah laakiin sister oo afduu ay wareysteen waxay wareysteen xafiiska prime minister dadka suudi dad badan ay wareysteen marka dadkii ay wareysteen oo kadib iyo waxa kale ku jirtay waxa kale daadihiinaya barnaamijka
نين ناق سليج جوا والصومالية والعقاب هناي الجبر الصومالية إذن كنا نودن كمريكا غير الدقريس مركز دبنا عاد وحال هري يعني محوها إن يعني التلفون الدبي معلومات كلنا وان مرتوان قريبا وهلا بوجا كقرينا بوجا كان كوش رح مربي مركا أول إنديكيشن هذه حفيز كثير صعطة لكن أنت أنا وحنا باللابين وحنا لها اللي محمد حاج إنجليز هم صاحب هين وحنقول إنه البرايم مصر قبل أوتك هدي أفدوب كي يقولوا كلها أفدوب كي يقعدوا يقولوا كلها حد نقول هاي عفسة ويلدستان كوري هدي وصلوا كلها هين هاي دارتو هذه هم بس لابد نقول صحيرة وكديدي محمد حاج إنجليز محمد حاج إنجليز أمر خاتي قال مرك إيه قد أراه ديانا لو كلها هين هدي على لو كلها هين عفسة ويلدستان وحان ده هدي لو كلها هاي directly or indirectly حدا نور هاي عفيس ويدي سوكو عفيني يا حدي هذا لقول هاي إن إيه دارو محمد حاجي إنجليزا ندري وحنا محمد هو قصبة عن إنه لسه الله هذا وكيله هذا وكيله هذا قبل أنت إيه سويدي أنت واقع قبصنك محمد مركم حقوق صور عليه محمد حقوق صور عليه دور جلو يبلمي وبلنت وهيري ويري وأنا ديدو داينا نك معنا وحويان أنت أسوحوي ده أسوح كردو والله تلير واحد كله تلير هذا نو قال لي لا بقى ده مقارسي مركا فرين تاد مقارسي محمد وقارسي ها وقارسي وقارسي محمد وإيش يقول وقارسي واي محمد نوري ها ووريسن كرتا قد كي كأفضل بين ساد شيك تو حاهن من هو بيسن مالك وجيين حبسوا إك والله قط تلاقي عليه عند الجحرة سد موقت مركا تام عليه مو حواي دولة كينيا الله سو مرينا دي كده بعتيس وادي كرتا يعني كده بعتين روك أوفيسس تروك أوفيس أسجلة، أو ثين جيفمنت اللي استعمله معقول، مركا لك أنا مش شاكر، كدولة ده مركا يعني أهل كيجي يو، يلا يرين تاي تجين، وحش شيئين هينين، أنا قوم هيني يقول دول ده كريم، مركا صعب هين دول دول تجينه، وأنا منك السكورتي وسرع ورستان وحيد أنا جو حد هكو قبل هذيك ما بجرت كده، لكن ده كوقف دبي دكتور عجري. لكن ده ساس وها بيسنو حفيز له مهل كجو ورايستان له ما أنا والله دولة كلمة كده تقول you know Latin America early 1980s 70s security جاه حين نقضي روك نقضي I don't know the rocks officers يعني مش يكري لكن one thing وحال شيء نقوله بقى دولة كي شغل كمل يعني وحنا كم يقولها أنا كنا من هنا يقولها نمن كل رقم مين نمن خيار يا حيل نمن دكان كودا very civilized واي نمن جانجست مكان جانجو قرعة صندوق ودله صندوق لا العو كرباي ما هي المكان نمكان من أي دولة جوز كاين هي واي نمكان من أي دولة جوز كاين هي مركها محاضر أنت دكتورة مرك كود على دارنتها كل بهاد دولي وحن هينو حقيقة رسمية الله ما هيو لبقى عندكوا جيستي وحصلنا وحبها أنت بارتان رسمية أو داعي اللي جا قالوا لكن أديك دكتورة هان ما إصلا هيد كينيا لو ودي بعدين كراه أنت مال لقى أفضوبته قول لو وحرت غير كأجي عروت تادي لقى أويسي والله ما في ليني أرن يوقف بيجنو أرن أوجبه أيقون وقتي ما في ليني مرة واحد يصير واحد دولة كينيا كوين بواتي بابن دولة كلا يقيب كلا نسي وحتى وانسي أرن وحيقون وقتي أوجبه يقون وقتي وأنا يعني مرة أنا في الواي يقون وقتي يعني مر كان صوب عن دولة أمريكية ويسكتي والله يا أمريكي بتيروتي هاد ولا يا أمريكي واي مر كأنيوي واسكت عدي هيد واحد نورش إذا كم دويان لكن حنوم بضم بيقول هبتين ترو متيسان غضي ماشي يعني وحوي جلبك حتى وحنادي تركي واسك صوير قلي مر كحياة بضم بنصومري مر كسيل وحوي ما كيني كر عدا ود إنت على ياد عدا ود إذا كنا حيسا أو كيني كر نفتح ديني قطر جليان أي دولة جهاد ضد بنصهيني Maybe through my analysis, maybe I touch enough. Enough, but I don't know my name.
حاسلة ده ولا جبن كرا ده معلوم ولا بوحبي القرآن عرقتي هذا نوع نخريا ده كلو كعرقتي دون نواجران ده كل عرقتي واجران ما هذا قار هان لغو بيك سمية سؤال شاس والسؤال أنا جالس ويديني هذا دي ويديني سا the same question I'm going to my ass to myself you ask me the same question سؤال شاس أنا روينا الراديو أنا ويديني سا أردت ويد عادي ساني نود عادي معلومات كان هلينا وحق بدن تين سومالي كده ميسي وحن strongly I strongly believe in prime minister office لغو سأقوله all the indications على معلومات يدنا وان هلي وأنت أكو سابسون ولكن بوك أنكو قرية إن هذا دي كله ها برايم مثل جارسين كرينو كديلو سات شيء جيسو that's I'm saying وحيا بقار وهذا دوني زين دوي جيسو ده جسوس سارتيد حرب أنا بوك قرو مركز دل البوك هذا ندبس يشرح على وارق وارق مهلا الدكتور ورطة وحقة أولاد هاي لكن وحبيش يا لحوي معناها قفك الصومالي هاي كده جيسان وحسويدين كرا هير كاس إن ضد البحة أو الرمجالة أو حفيز دولة جو جا يكوف كران إن يقف قوي هنا وطلاب مركو رئيسة إن أنا جاي فارح ونكله ناصر وحنسكه إن كريتيك أنسكه سومالي ده أنت بدن يعني كريتيزم كومات كيسنكرت the personalized the entire criticism ودن كان هذا ده جوكتي هذا بدهينا هو رسوكن ما أستكس كده هو يسلعيا ننكو كويا كنها مالا بعدو أحد يعني كربتا ومدحين هورو أما كوها نجوا منجلة سو مالي ده هل قفا ده ما انتو حكا قرتيت they took as a personal issues أما إنا تقبل كوفن دقريسي ونن كان ونن حفيز دول ده فدي واي state property واي it's no longer a clan property واي مركا proverb كأنك سو مالي ده هيستو حويان وحلو يقانا 4.5 كأنتو جيرو سو مالي ده وحي يتقلني سو حلو يقانا كلانيزمك بركا برايم منستا وحكا شكتت it means you criticize the entire clan madaxweynaan wala mid madaxweynaan mid way da same madaxweynaan mid way I totally agree with you was I totally agree with you warun madaxweynaan hada maanta maantana waa lagu sacbinaya waa lagu sacbinaya hada dhalinyaro wax laga yeeyay waa qaldan waa qaldan tan ugu leeyahay kana la mid was prime san la mid way qofka kan isna qof gurigiisa jooga ba hare waa qof umad xil waxa tan ka leh marka waxa dhici karta marka dadkii ay personal u qaateen criticism kan aan sameeyneyni iyo dhalinyaro aan sameeyneyni وأنا خالي وحكو صح عن لهين أيا ذيك أنت فهم كأنا قاعد غاضني متكدو إنه جري أولي يعني من كان نار تفقد وجب ما جاي أنا اللي ما ليش قصة مينا تاس بوت تاس وحياة ما بركض ذيك تاسويا وين تدك قار روح يدهان دكتور عبد الوهاب إيو فرح معلن إيو عبد الناصر عبد الناصر اللوير كا سد حدان إن وحي أفاين ويهن فرماج ما عاد ولد سومالي هذه قالت كيسنا ماركان صح een wax kasto qaldan waxay uga dhigan mataqaana wax wanaagsan oo dadkay brainwash ku sameeyaan maskaxda ka dhaqaan ta maxaa ka jira horta maxa weeyaan walaalkay ayaan loo maxamed runt su'aashada inay runta baalmarsantaad booda way tuutida quraa markaad fiirisid qaar badan waxa jira ku dhalinaya fadbudayna farmaajo maxa kamida dib markaad yaan u fiirisan ku sheegay yaan tuutkii gal way hal dalil aad xusuus yaa taa farmaajo ikad bar way hatta qaar waxa ku jiro oo aan hadii madaxweynaha farmaajo oo doorasho qaban waayo waxa dhici karta in state house laga soo baxo adeegyada lagu jiido waxa kamida in hadii bado yaani wax sud yaani waxa weeyaan yaani arimaha bado kale oo ku degdega in yaani loogu dhacay state house loogu dhacay وكلكم لو جيدا بيتكس لو كلو جيدا كاش فيري هاش ستيتمنت هو انت هذا هذا برايم مينستر سو عبد السوسيبه غريغي لو بان ولي دلي ولي بختينيا وحان كذا شيء يعني كريتيزم يعني دوت تقولولين مرك ادو هذا لا تفينش كبقيسا لا تفينش لا تفينش فرماجو حق ادكيسي مارتي وكغف عين روبلي برايم مينستر حتى يعني قير وكفعنا قير كفعنا قبل فرماج لا تفينش دولو غريا كو ويرر اي كارك لا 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 ما فينش او كبا كو اسا في في ولا فيري دات سوماري ودي با اي وحصر ما دوقات ما تاس لا تاس وكا هذلني واي تاس انا كا هذلني سورس ملحا واي مركي حتى عبد الرحاب شكر لو ويرري وا كا هذلت ايدا اني قرض هي دات كبا لو دوبي وا كا هذلت ايدا لكن روبلا قف دباتي لما هاي سومالي غديده قف دباتي ولا لي روبلا قف كان كو دولي
قف كان دباتي فيري فيري ولا ولي ما مقل برك لغا يما اديك تا شيغاني صح دا واه ان كيني انا بقول جوجي كيري كوغي ود انا بقول جوجي ود تقولي واه يا دتاي فيري ان ديك برك ودي تيكت هاد واحد كلش تفرماج ولي تيتي هاد كلش هاد كلش هكتا ابو حد انا فرماج دا فايوت هاد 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 ورنين كررت افرس روحك اش اسرح قايا سانس كيش لا دوت دوش صوت ويا سيدا يوري مزفيني اسماعيل عمر قيلي نينك لا يا ديما نينك لا بيويا يا رجاس ما كبد معها قفت بروتكال قفت حبس وجر ما جرى قف يعني سياسه حبس لوج المجرى وانت لقبتي يعني قوس يعني وحويان وعوار بروتكال بريسنس هاد ودك ما جرى نين هانجيس حوق لو دعاد ما جرى وحب نشيغي هادي ما انت اسي ماشي وكبح رجا ما انت كو هدم حمر كو اي اس اي اس دغال دونا أمي مصلحة وجهت أبغى أصير إنه جوجا هرتيس بوا جوجا هرتيس بوا جوجا وين قالك هرتيس اللي كلام جيراني هرتيس بوا جوجا anyway that's that's دكتور عبد الوهاب ضد بدر الصومالي وحلاقة يا باركتي ده رمتي واحترام يا ضد كنا هنا هنا الصومالي بسلاطه وقف كاركتيس لود دايو وصار هاد وقصلي نكر لود وقصلي يدو وحلاس كل شيء وح سويدين له صوماليا وح حلقة فرماج الله عركي حلقة كعان كده قروك صح وآه إنه إنه جيران صح صورت السيدات صد علماء صح أو اللي يراه ذو علماء والسلطة صح أو يقولون يهنا كجيران صح أو بيرول كجيرة هذه أو اللي هي منطقة أنا مر والبوحة فيهن ويهن حكومة ده هذه تايتلنا ما هيستان والدولة دي كبت رسالة صح طب ما حد كده جوابي صح أرتفع الفيرين أرتفع وش يعني كذا جوابي إن هرتا إن وحلو يقان علماء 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 الحكومة أدين الملك صورت وياك جرتا وهذا وحصوب معهم هذا السعودي بقت علماء حكومة جرا يعني دايفر ويا لكن صارم كل شيء يعني واحد حنقال له كلي أنا جي فارح حنقال ذي ونكل الله وحمد ناس حنقال ذي حمد ناس ولا تاجر هو حمد ناس اللي فرماجة حمد ناس له تاجر سام نكل الله فارح معلن دين ما أنتوا حاول بلوتيش نودك على جاي قام الميسة صدنا عروه ملا ورد لي قال كود خاطير واي إنجنيير سواي قال كود حاول شقيه إنترناشنال إنجو شقيه قال كود حاول نكان أنتوا حتى سياسة كبير حول الله أد حروه، فرماج أنا وأكل عقب بدن أنا شخصيا أكل عقب بدن يعني، بربطة ما تكن كلية، بربطة كلية، مركا صوت مركا يكلف يصير أنت شاب مكغات ما توك مكغات معيتها، I think opposite is correct، وحورت ايديولوجي وحن حدو أمس طلع مريكا ولا مريكا، أبات مركا لغفيري وحياة بعند كي كسوق القرية يعني سي بي بي اللي هاي يعني غف كانوا على السي أي، that's a very cheap politics way يعني. قفك بني هذا مركز رأيي متاجر سنتهاي أنا وحنا متاجر أنا وحنا كتاجر سنتهاي نيك حقوق مرت أمردي ويرى إلى النية أمردي حقوق لود يمرت ويرى النية إجزام أقول سوق هذه صاير أقول سوق هذه لعكتي مقدرنا إذا سجلك مليون هيت إمارات كلها غبتي إلا هادو حيكون جرتا سنترال بانك يكون جرتا خلاص ولا قل علنا يا إنه والله بعوربا وافسرت وأمردي حتى let me finish please أم فيري قفك أسوي حقوق في عيني حقوق أمانه أمانه ووير هاي نيا أمانه ده لبسي تفسره بها لا بفريش فيري نك هو نعب هاي قرت في الحقوق شيء والله إله القرآن كذا خصوصا نيا ولا يجد لكم شأن غوب على لا تعدلوا اعدلوا أقرب للتقوى قم على طقب تدي عدالتها وبحد إن عدالة صبي سأكون في عنا ذيك لفت العدالة صبي نك أنا مشان كمقاتي أنا كحول بطن بركي أسمع حوليس إحسالك حول بضط ربط مكان ربط كلا هذا لكن فربنا لفت سحبا كتر سنة سألك وعد على صبي ربطة أوقات تجي ربنا عد على مسمي ولكن بحب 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 إنجز أودري أنا ولا لو حداد عندها غلط وحنا كوجتو ما يسعيين ولا لو معانا وإذا راك ويري وقوع فينا يا حداد إن دارك كوعد وعرضنا يعني كل كل هيد أما دارك كل كل هيدنا ولا لو معانا إيش جوانا لو قوع فينا يا هديك اللي إدارة وحنا اللي بيجينا أنا بقول كذا نعمل إياه أنت ويقول واي أنت بينك يقول واي وحامر خاتيجا محمد حاج إنجليز أسألوا ودينا يا أسألوا كودي واي أسألني قصو جوبي أما أنا ذا يود مركا مرك أما أنا ها ها ولا الفير أما أنا ذي استدك مرك اللي وجو آمنه وحولها ومضى اللي وجو آمنه وحلوه بهاي الليست حولها إن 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 دوتشي فما جو حد وصار كتان مشى بالط دورش وكيما دورش وقصارة أرنت أمانا ربينا وحكاوي دي دكتور دورالي
أما هذا لفت ذكرك كله تفسيره بعد حوية ودن كان شن سنة جوا فرماجو. بادية. هل سنة كلية ميزانية ودن كل حري. صح. أفر سنة كلا واحد سابا هبير على تعلس ويمت. أبى ميزانية ودن كل حري مجرد نمبر ون. نمبر لبو شقالة هالدولة دولة دي هروح حكتك تاقرن. صح. إن الشقالة يهين. صح. لكن العجها الله سيب بير رول كبحال العقتن ويبدن تهاي أو مليون دولار سلعك بدن على بحضة. صح. أما هذا العجها اللي محيته هذه الشقالة نسيسية هاي. العقت بحضة هاي كبدن تهاي العقتي هوري. لعقب بدن اللي يسقى هستوري ليه أفرت مني لعقب بدن أجرت حتى ومر حساب له وعي وحصل إن أمارك مو مغطى أفرت جنب مني شيء صدق حد شيء شيء استاتيك هذا شيء أنا جا عدد ما يسالي وعده برلمان كيشان صار حساب له هذا إيه كذا أرت وحاضر بابرك سواش ويدير إيش as a investigative journalist you have to show me the what the show me the data لكن أشيء أنت تك وات يصوص ومرك وضد كم مرة قبضت هذا برلمانك سوبيالي فدكتور اللي أنا ماي ماي دكتور فدكتور من أنا ميزانية وضد كشان صرف بعد جوجي حساب الحرم مغش وعربة هل شيء كارو هذه هذه كم سوق قاد هذه ما دحوينا شان صنع هذا الميزانية وضد كحرم وخلاص محلو سمع هذا يتغلب هذا معنى لا هذا يتغلب واي هذاكم معنى لا شغاله الدولة دو إنا يسن كوردين لكن العقد كوب أحد شغاله الدولة دو يكوردين درجوين كوردين وحول بكوردين ما حكم عليه هذه هم مدحوينه حن كل شيء يا حدي واحد الشيء يسهرون يهين لا تصوص كذا ما هي واي لا تسي لا تسي مسا كوركت واي خلاص تصوص إما إما الشيءين صوص كذا حن كسر حكتي يعني أنت ويت ويت أود تجرنا كسر دل هذا هاي أود تجرنا أساس سبيل الله الصندوق على أمريكا فرت مليون كواي هذا ما هي كذا أود حن حن سوق هذانا أودت الجنة تيسا كم سوقات كم سوقات تاسان سوق هذا كم سوقات كم سوقات كور قبلان تكيري كرتا لا لا فينش هاي قص الحوا وحان ربا كسوقات أودت الجنة وحصوص صار إنك إنك سحتها ورك أشيء سنو صحية كسوقات فقلت هذو جرا totally wrong way لك سيقول قبوي لا لا فينش لا لا answer your question fast it's totally wrong إنك أرنت هاي دعوة وحاس حسابات كأن الحرية هاي إنه حيد يعني محوح مشارات يعني دولد يعني مارتي يعني إلا سوية هاي لكن مت أذن مت أذن يقول راع شنت السنة ونن كان هاد هاي مشارات كلام وينين إذا ما ذا يدولد دبر يود شغال يدولد دبر لما وينين مركات في رصد يعني يعني أودتين سيستم كم مركات في سنة is much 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 better than تي حسن وسأولها improvement تسعط قابل سو جرا oo sad shee sad waa gaabinta ayda laakiin haddana improvement fiican socotay oo aan positive side ay haddana jirto taa naftigeed in lagu taageero sidoo kale waxa la rabaa inaan fiirisid waxaan meeshii ay tagnay ma ka dhaqaaqeen oo hore mu dhaqaaqeen yes hore u dhaqaaqeen en shaki waxaan lahayn ayaan loo muddo shan sano kan hay kuf badan u dhacay qartaadku weyn u dhiba waxa weyn oo dhacay waxa kamid ah tii qalbada ah sidoo kale aragtay arintaa totally wrong or what ka hadlay waxaan Soomaali baa soo wargeli kartaa absolutely no that I agree warag Cabdiraxmaan bisku soo wargtaa taas waa ka hadlay ugu celinay ma isoo wargtaa la soo taadaray ugu ma ay ugu celinay waa ka hadlay taqalbiraax waa ka hadash waa ka laakiin isoo wargtaa baa soo wargeli Cabdiraxmaan Cabdishakur dadkaas masakiinta in la laayo oo ayo nool aan la duugo oo baa telefoon lagu duugo it's absolutely wrong Cabdiraxmaan la dilay soo qorsheeyay baa taa waa fiiri fiiri hebel walad dilay hebel walad dilay illa dilal rabi that's another issue taas soo dhaadeen loo ma hayaa laakiin waxa cadeen loo hayaa in dad waardiyada inta la dilay god lagu geliyay maca telefoon lagu duugtay cadeen loo hayaa taas waa khald adaa dad ku gaar wax nooga xanuun badan lagu dil rabe laakiin qasadka dilkaagi hadda iraadiga lagu dil rabe xanuun badan inuu haysa laakiin waxa min muuqatay in dib kugu hayrin Cabdiraxmaan Cabdishakur qasadku ay in la dilo no ayn ay dhiki la yiraahdo muxuu aha ayaan leh ولا المعان don't miscut me please عبد الرحمن إلا دلا حدي أي رنت هاي وغلط عبد الرحمن إلا دلا معها وعبد الرحمن سياسة صومالي دويان وكريتيكس وحويان بلكس ولا جهلا قف كريتيك هذا ملما جولس ملما جولس ملما في ساوث أفريقيا وكريتيك دول دو كسور جدا وأوبان قفنا عصا كل عبد الرحمن شكرك لا أوبان ناي وشجع بالانس مية لكن عبد الرحمن إن إن سعد سعد إلا دلا خالد واي لك عدين لو ما هيان كويري don't miscut me again تك يعني وحويان للدلي أو ماشي لوجود دلي أي نخلط بيهاي عدي الدشي وحاول وحلو وحلو وحاب مسولك هنيك الله يشيء برايم نستا متجري حس على خير مسولك حاوري بس أبو الحويلة فيري
حكومات مدحينا وحويان لبشي ينكو شيء سيستم كالصومالي ما أنتوا لسنتر وين ينكو شيء governance system still let's go back غيره was head of state head of government واحد نين كان هو head of state ويان why حليقاس prime minister يجري prime minister يجري حليقاس أي عدمة بلوس كان برينا يورر المشاس عبد الرحمن عبد شكور حليق اللي ورده أي ودت كان مساكين تمشي اللي يقوله هنا أي برايم مينستر وحاب قيد سوين السجع أمري سوين مو قديم عصي أمري لكن فراج أمري فراج وحسام بين مدي أكرم هذا فرق كبير ما شكل الجيل ده دكتور فراج وحسام بين مدي أكرم anyway أنكوسو كابو لكن دولة يسكون الجيران لحد هنا الرزق على بعض المسؤولين صار أنكوسو كابو واي بامرك يحل يا جري هذا أما هذا مدحينها برايم مينستر وغلط إن نين سياسي أو عانة أو ضلك يعني سياسي كأه إن لو ويرره أما نفتي سهلس لقليه وأرين خلاص وعي أرين صح معه وحقيقة هيت هدي إن كان وحلقوا هاي إن محكبت لك إليه وورنت أفرس لوجرة وورنت أفرس لوجرة كدي محكبت لك هنا لقوا عدى دبي لقوا هاي استه نين ما ون above the law مدحينها يستنى above the law برايم مينستر above the law everyone is not above the law including عبد الرحمن شو himself أرين تاسوا بروسيس كاستخلضوا ها هاني يقول سؤالنا ما سواش سفعة سواش سفعة على وجهه طول مو في التاي تطوري وحرمنا إن نفهمه أقوليها إنك سومالي ذا واجب كود وإيره وهاللان دتك تدوينه وإيره وهاللان ما هي الدولة وهاللان صح أقونتا يورباهنتا يعتكستا أو كبحسن دولة ذا سوسايتي وإيره وهاللان تدوينها سومالي ذا ما أنت قف سومالي قا عن تمايستو أمان مايستو ما نو بلد لا مدحوين يعرنا تاجن دولة تاجن تدا مشاركو قاطة وحلو الحساب تمام من جرت والله ما إنا هذا حساب تحوج سيهيد أو الحساب تنك الدولة ده يوم مسؤولين تا أدو هذا شان شعب كيهيد مسألة يدت كأقوياء هنكا أي مرة بالدفاع عن إسكو هايستان رئيس الوزراء إيه مدحوين كناف يعني كناف لا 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 بكرتيه أنكو صح واي إن سومالي وفرج الاستيد ويا دتك وحق ليه مستشين ويا doorashay lagu degdeg babaheen waxay ahayd in institutionada la sayayay waxay qaadataa normal 8 sano ilaa 10 sano ay qaadataa in fragile state ku institutionada la soo hadii markii institutionada inay jirin isku dhacana badanaaya hadii institutionada inay dirin dilkeena badanaaya hadii institutionada inay jirin yaan qof kasta sharciyo gacantisa ku qaadanaya ani markaa in had doorasho lagu degdeg ilaa ma aheyn waxay ninkaan in lagu tartasiyo You know, you have to differentiate two things: good governance and democracy. What two different issues? Africa, wait. Let me explain to you. Africa was 54 states. Where, apart from Botswana, South Africa, and Ghana, entire democracy come from. You must understand that democracy. Yeah, democracy. The man, Africa, kijirta. Wahawiyan, wahaj wahaj jama. لكن بحلو بهاي محيكو محي غانا بوتسوانا ساوث افريكا اي كبرارين سترونج انستيتوشن ويا سترونج انستيتوشن كبرارين اي ربركو غارين برك وي هاف تو ديفرينشيت بتوين ذا جود جوفرنس اند ديموكراسي جود جوفرنس وي جود جوفرنس وي ما انا برك وي ما انا يا حدي مك انستيتوشن كل دينا اين جيرين او نينك فرصت ان لا سينسون اون ديسو سكورت ودي ساي سكورت ودي ساي ان لا سين انت كن انو سان لا سينين أما البرلمان كي يكون ترسينه إن إن لسه ما يعلو يقان كرسي الكوت كأنا سمينه إن ده بدل دوش دوش الشيستم أنا سمينه أو دوش يعني ما ده ما ده ما ده ما ده ما ده ما ده بنينه وحاس دي أنا سمينه وحاس أسكون دعوة إيمانة يا مرك أقول ما يبرك أسكون دعوة إيمانة يا أسكون دعوة إيمانة لكن يمكن ماشي كتاج وحاس أفرسرو أفرسنا قفكري وشخص صدود أفرسنا لسي أفرسنا كهر نبدأ حوين يلا هراء جرود دور شقة بناية هاي ذا جرد السوي ونورسنا ما أنت أفرت السنة وأسجد جوجي وح الله لو يحكوا هاي ذاها أما حكومة هالنقطه أما برلمان هالنقطه أما جرسور هالنقطه كل جيسا سوى هريوال بربري خلاص بعد الله سبحانه أيه لو عنكوا دي سومالي بدورش كذا دورش كذا عادي متهم وحياته أمس سومالي سلكش كذا لفت هذا محل سومالي دورش كمان عاد أوكادي ورا أوكادي ورا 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 أيه لو كادي حير والسومالي سلكش كذا سلك شغلة بتسعى دورش دورش كمان عضه شو أسرع كوي من سوما كان أي فينش أيان لا أيان السؤال شو ما كان يقول ديزد فرصة كان يجوا بيسي ها تحسن كا كا كبرية يا
أيان للصومالي وح كان عايز سلكشن إلكشن معها ما بس كويس النبا good مركز إحساس تاعي إلكشن كان 4.5 كل سنة أبا حرام هبا ور أيان ل مركز ما كنت بعدي مده حرام نقطة ور حلال ور حكم ده هاي هل حرام نريك حلال برش ور هالشيء أبا حرام نريك حلال شو بيسمع يتقل بيله هالشيء حرام إيه هذا حلال شو بيسمع ور بحرام وده مركز وحي أساسا لو كوي بيد ورا كنا بيه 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 ورا أيان ل ماشي ده موضوع حرام وياه أسمع بكو حلو بينو حلال لو بنا حرات لوبي سو حلالينا سو حلالينا بركي سو حلالينا بركي انو حلالي وربي لكن اذك وحاوي ابسوشي وحاوي اي اي كحلالن واي اي بوحاوي باش عالم كون كو فدي مارتيشا كو فدي اي بايشا ماشي لي هذا حلالي برلمانك الحكومه تسوي بيع اندمي اندمي برلمان الحكومه ود الجيرين ولا لا اندمي اي كاد نيمكن وعقوب باقي وين وان فوت ايو كو باقي ان لا سبي وين وان فوت كو باقي ما كشقي سو وان منيت ارنتي ذات barmaanku waa ansixiyay asan waa indus gree waxay ahayd markii in laba sano loogu daro si wan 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 loo gaaro in 2 years loogu daray afar sano xuqubt ah lama can I finish the question as suggestion suggestion adduu di su'aal ka duwan di weydiinaysa waxaan selection kaan 2000 markii arta laga soo bilaabay ila hadda ala soo waday war mashruuc dumay oo uray in aad akfadiido baa weena ka dhaqaaqma oo dadkan hadii maanta yaani dadka loo fasaxa oo gabadha baladweyne joogta maanta loo fasaxa in ay ninka rabto doorad ku soo baxayaan wallahi ma soo baxay kulba tagayaan in kulli information self way tagayaan kulligood asaga markii wuxuu sameeyay staff oo sameeyay wuxuu yiri war laba sano gudahood doorasho aan ku qabanna one man one vote aniga laba sano ayuu daraan waa ka diideen had ilaahay wuxuu qadir hasan oo yani hasan ahsalaan inuu daraan waa ahsan hadda wallahi bal daree waxay ahayd markii in baarmaank markuu asaga ansixiyay markii baarmaanku uu adabta gareeyay isagoo noos gareeyay gabadhana ay codsatay Halima Ismaaciil ay codsatay maad laba sano ay doorasho ku qabatay in loo dayahay meeshii markuu waxa ka bixi lahaa waxa dhawey xaq bilaayeen dad oo has fresh ay soo gali lahaa midalan ka soo qaad hadii baladweyne shan laba tan kursi ay taalo gobolka Hiiraan yaani waxa way kursus kasta waxay dad markii waxay doorasho rasmi ah ma dhicin markii waa baxdeen waxa la deen waxa suurtagal ma nadeen gool waxa la waxa dhahay maamul goboladeed dhahay suurtagal ma nadeen awooddeeb ay xayuusadeen dhusmada wal suuga tagay 1 2 3 la suuga tagay 17 of September dadna waxa lagu heshiyay in doorasho la qabto hadan doorashada isaga hadan waa hadan laga dhashay 19 lagu qabsaday 15 shan kamida maart waxa ay arin degada meel la saara waxa ay ina maartay tiray qoyga waxa la saara maalinkasta diyu da bisho way war idinka isku dhigina lagu haysayste ninkaar goor bu dhaqaaqay goor qof kasto bash imaadan lagu lagu dhigan yahay doktor abduhaa qof kasto bash lagu dhigan yahay soo koptar waa waa gudii ina institution ina jirin surta gal ma aha haba yaraatay in doorasho hadda doorasho ma dhacday tan hadda dhacday hore ay ku cuntay 26 tan ku cun waxa rakeen ajirki xaskale nimanka obsishiga xaskale ajir xasal Allah ka siiyay waxa wadanka ay meesha soo gaarsii waxa la soo baray xidhi jirtay xabar karis xun in la kaad ku leh hadda kuwi baganaysa kuwi meela waxaan u dooday baatayga oo ilaahay taladaada ay see lagu heli karaa waqtigan dambe waxa soo baxday oo kor u kacay tambarka qabyaalada iyo cadaawada Soomaalida dad siyaasiyiin oo xafiisyada dawladda joogaana karinaya oo dadka iska horkeeraya waxaasna Soomaalidu ka soo kabanaysay 30 sano ugu dambeeyay waxana dalil kugu ah 30 sano ka bacdi farmaajo doorashadiisi sida Soomaalidu soo dhaweeyso laakiin maanta waxaad moodaa dib in loogu noqonayo nacaybkii qabyaaladii iyo doodo ay abuurayaan dad aan xilka sahayn aragtidaada iyo taladaada see lagu heli karaa dad Soomaali ah oo is aqbali kara afkaar ahaan ra'yi ahaan iyo dad ahaan yari waxa weyn taqaana waxa weeyaan dhanyarada loo baahan yahay hadii 14-13 dhanyar ah oo si military dalka ay hanteen masters iyo bejri iyo barti dogte dad haysta in dalkooda hanan waayeen ceeb ay ku tahay Soomaalidu waxay dhahdaa nin maqan tabistiis waa nin jooga ceebti hadii macnaa 13 wiil oo macnaa iswayalla la tabayo aday ceeb ku tahay marka waxa loo baahay marka dhanyaradu kan jooga Hargeysa iyo kan jooga Qardho iyo kan jooga Beledweyne iyo kan jooga Jowhar iyo kan jooga Xamar iyo kan jooga Marka iyo kan jooga Marti Barawe iyo kan jooga Kismaayles qabsadaan oo movement as samaysan dalkiina dibahana taan haddii yeeli weydaan hadii aad yeeli wadaa suutana zul weydaan is ixtiraam weydaan qorankan iyo qibilkan ku jirtaan ka bixi weydaan
دلكين ودح الورقية مركو دح الورقنا سيد مارتي عارتي فلسطيني تمارتي ودح حياة تنجيد مارتي ودك إسرائيل أتود حيدون ده ولا نقصن دورا ولا نقص فولي ولا نقصن دورا وروح عنك بح عادي دكتور عبد الوهاب شي عبد السمد أيوها وبرنامج كان مرتين وجوها وروم هذا علني دكتور كن يكو جروك هذا ما هذا علني وقت يعني قالجة فنكون فرح سرعي إن هذا رئيس يعني سيسو جدهان صاحب يال ود ما سنتين تير مركل الكل من دون واحد يعني نبت قالوا السلام عليكم ورحمة الله وبركاته دكتور هذا ما سنتين دكتور بلسي سيد مرة البوه شو برنامج هذا كبع حن ولا تور لما يستران وحبوا بحن تهاي إن هذا حكومة تو عم سبسكرايبر كن قطب برت يوتيوب كا أديكوا مركب هلي دون برنامج كمركي عن سوق لينو قاتكم ما سنتين كحرناشة حن ولا تو تجارة اللي وحوين بينو تهاي مع السلامة.